آياتكي ugu horeysay waxyiga iyo cilmiga laga hadlay nabiga baa lagu bilaabay baa isla suurada baa salaad baa laga warramay amal baa laga warramay amal islaamka cilmi bila amal lama yaqaano cilmi biduuni tatbiiq islaamka lama yaqaano cilmi iyo amal baa wada jira nabiga iqra baa lagu yiri cilmi baa looga hadlay sallallahu alayhi wasallam nafsa suura waxaa lagu yiri waxaa la yiri araayta alladii yanhaa cabdan idaa salla salaad baa laga hadlay salaaduna waa camal labadii suuradeed ee nebiga isla markiiba ku soo degay yaa ayuha almuzammilu qum baa nebiga la yidhi laftwaa baa nebiga la yidhi sala allahu calayhi wasalam qum istaag waa camal tataxarak alxaraka le muvement islaamku maaha hurdo islaamku maaha sariir islaamku waa camal yaa ayuha almudathiru qum faandir baa nebiga la yidhi sala allahu calayhi wasalam dhaqaaq baa nebiga lagu yidhi islaamku waa alxaraka islaamku waa lacto l'action le mouvement alxaraka dhaqaaq baa nebiga lagu yidhi sala allahu calayhi wasalam islaamka dhexdiisa waa mabda ra'iisiga cilmi bila camala islaamka dhexdiisa ma shaqeeyo qofku hadduu caalim yahay falaa budda waa inuu cilmi jiro wey markaa farqi weyn baa u dhexeeya falsafada reer galbeedkana waa dood wahmiyo ku salaysan leetka alkaa'inu muxuu yahay wixii jira muxuu u jiraa maxaa jirsiiyey maxaa loo jirsiiyey xaguu ku socdaa maxaa loo keenay ciddii keentay maxaa u keentay maxay noogu buuqday maxay noo rabushtay ma iska kaayadayso waa wareer waa tiihi islaamkana alcamal l'action le mouvement ayaa islaamkana islaamkana u aasaasaa laba mabda'a labaad ee marka laga hadlayo tatbiiqa marka laga hadlayo waxaa nebigu ilaahay qur-aankiisa subxaanahu watacaala markuu qiimeynayay qofka meelo fara badan buu ilahay qofka ku qiimeeyey tusaale ahaan ilaahay munaafiqiintuu qiimeeyey qur-aankiisa fii suurati almunaafiquun munaafiqiintuu qiimeeyey ilaahay wuxuu soo saaray inaynan qiimo lahayn natiijo waa la qiimeeyey le resultat natiijadii maxay noqotay inaynan qiimo lahayn maxaa keenay inaynan qiimo lahayn waa dad hadal macaan laakiin waa bilaa camal waa bilaa tatbiiq وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة إلهي عز وجل نبي محمد بكويري هدي آي هلان ودقي سنسا مركا عبد الله ابن أبي ابن سلول منافقي وين يا صاحب دي مركا أفكا لقالان أيا صحابة دي النبي قبل قبسين جريون ودقي سنجري صحابة دي النبي كبا هذا الكوغا معانا بها بها ليال أفمشاريها إن هذا المعان oo nafkooga laga xiiso goynin ballaafiin midhan afmishaaray ahayn afkooga lagama xiiso goynin way dhegaysan jireen markaabuu ilaahay ilaa dekris etimaaj ilaahay suuraddaabuu tilmaamo wuxuu yidhi wa in yaquuluu tasmac liqowlihim nebi alloo munaafiqiintu markay hadlaan hadalkoogaa ku qabsado waad dhegaysatiin ilaahay wuxuu yidhi ka'annahum khushubun musannada laakiin marka laga hadlo hadal marka lasoo dhaafee laga hadlo waxqabad qiimiyo camal marka laga hadlo looxaan la jiirjiiriyey oo kale ayay la mid yihiin buu ilaahay yidhi subxaanahu wa tacaala loox meel lagu jiiriyey oon kulaylka laga hadhgelin oon qabowga laga hadhgelin oon duufaanada laga hadhgelin oo waraabaha aan laga hadhgelin oo cabsidii iyo amni darrida aan laga hadhgelin ilaan looxa waxaasoo dhan baa laga hadhgelaya waxaasoo dhan buu qabtaa iyo wax ka badan buu qabtaa laakiin looxa marka meel lagu jiiriyo inuu waxtar kuu leeyahay iska dhaafe adigu culayskugu yaho meel buu ka haystaa il ocup in plus jaguu ka haystaa boos meel buu ka haystaa ilaahay wuxuu yidhi loox meel lagu jiiriyey oo kale lama yihin tadbiiq ma jiro camal ma jiro hadal baa jira af baa jira sidaa maanta caalamku af madhaniyo iyo hadal un u badan yahay waxaan ku soo noqonay buuggii yaraa baan ku soo noqonay ee macaanaa ee fiicnaa saddex markhaatiyo kalaa soo celin waa saaxiibadeenu waa alfons lamartine waa ninkii faransiiska ahaa waa victor hugo ciyaalkeennu way ku tasbiixsadaan way garanayaan iyo ernest reno intuwa way ku tasbiixsadaan uma jeeda yani subxaana allah cibaada ka dhigtaan yani way yaqaanaanba aada bay u yaqaanaanba ka wada eg briyan suuqa laygu qabsanayaa tasbiixa kama wado dadkeenu hadalka labashu bay u fahmeen xalay wuxuu ka yidhi masaajidka tusbax qaato victorigo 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 saasay odhanay saa uma jirto macnaha way yaqaanaan ba ayay aad bay u yaqaanaan baa ka wada hadalkayga far waaweyn baan ku dhigaya waayo waxaan joognaa casri dhibaato badanoo hadalka laba shub baa loo fahmaa laba shub
هذا الكلام شو بلو فهم فيكتور ألفونس لامارتين حاشد الله بيتهم يصدح يتهم بو قايب ولا مختين نبي محمد با وحقر يا إنه وحي قاني صلى الله عليه وسلم وحي ويقاني إنه دقن قليب النبي وحقر يا عليه الصلاة والسلام لا مختين كتابك وبحيي لغران زام دي لغيان كون سيديد بقول يسين يلحلن كي ببوغا دابعي كون سيديد بقول يسين يلحلن كي كون سيديد بقول يسين يلحلن بو هذا الكاقوريا لغران زام دي لغيان رجيوا وينا بريغا مركا وحجي دي فيلوسوف نبي وشاقيا فيلوسوف أوراتور أبوتر لجسلاتور غيري كونكران ديدي restaurateur de l'esprit humain, révélateur de dogmes rationnels d'un culte sans image. Wahasom wa safada wa nabi, wahiruha philosophe, wahiruha aftan, wahiruha nabi lahi, wahiruha qanoudaji, wahiruha ambirie, dagalihan, commandant, wahiruha burbadan bufurti, mais conquérant d'idées, wahiru aqliga datku dagayo datku qan'ini, restaurateur de l'esprit humain. وحود بوسو هجا جني عقلي إنسان كدمي صلوات الله وسلامه عليه عقلي بشر كوه الله بي أي النبي قد بوسو أروري صلى الله عليه وسلم دد بوي مد عقلي ووي الله بي يدمي مركب عقلي ووي النبي قد سيد قري الله لسه جاجور كا إن بريك سرنو تبريك إن بريك سرنو تبريك سيد جاجور بجاجور لا سارو أي عقول دنتي أيون النبي قد يبصر لسي صلى الله عليه وسلم يعني تعبيرك واستعماله يوم وحكولي هي restaurateur de l'esprit humain عقلي بشرية ده أيون النبي قد يبصر لسي صلى الله عليه وسلم révélateur des dogmes rationnels d'un culte sans image النبي قو وحكينا يقول الله وحيودي عباده عقلي قالك ريسا وعباده عقلي جينا ويدرجينا يسا ويقرعينا يسا صلاة ده ما إيش كتكون وصلاة أتكون عيسو نفتا دي عقلي بسراد ويكودغيان وانا دي جردت كو شيغا غبر يورو فرنسيسو انت ايران تكتي باري مات سو ان كاخري انت كسو نوقتي تي قوم اي باري كسو نوقتو ماركا باري لاغو ريستو وا مسلم تي ورن باري سراد كورن وحي تيري لي 5 prières par jour mais font comprendre le sens de la vie وحي تيري شنت سلاوات مالك ساتو كدو وحي فهسيان معناها نولوشا سرادو نولوشا معناها نولوشا فرانكو مركو كابتو لعبتو مركو كابتو غاريكو مركو عليلي كو قليو قريكو مركو سيو مبدلا مركات سيحان كرويدو صلاة داكو معنين يسوحا سوالي مركات راح يساتو صلاة الفجر مسلمين تمركات ساج كولتو كتاد إلهي بريدو أدو تواضع ويسقى وفي عانو قروح بدنو نور كيفتيك وجيه وكم قدو إلهي شر أفرت الصبح نمو مساج كمسلمين تلتو كنا يفتيني النور بكا بحيا صلاة دا صبح نورش يكون على النساء مالك قد فهم النساء قلمت على فهم النساء هذه إنك قد فهم النساء لعبت على فهم النساء كونك فرشنت كنت بانك كون كونت كذا وعك وجر لعبت معنيه قد فهم النساء مالك قد فهم النساء أبد قد فهم النساء إسلام قد فهم النساء إسلام تونيك قد فهم النساء جار قد فهم أصحاب قد والد قد فهم عالم كونم قد فهم النساء restaurateur وحنا النبي قد يبودسه صلى الله عليه وسلم عقوشة إنسان وحيري النبي قال عليه الصلاة والسلام à toutes les échelles, à toutes les échelles où l'on mesure la grandeur humaine, quel homme fut plus grand? مركا كل المقاييس وحوح لغو قياس ودر مركا لأيغو وحيري وآي عدى لغو قياس كرو نبي محمد صلى الله عليه وسلم وألفونس لامارتين هذا الكا هذا الكا لا كون أكسن هذا الكا هذا البكون أكسنو يسقون بقري ولا مختين وحيري سي لا غراندور دو ديسان هذا نور الادو انو ادو معاني لا بيتيتاس دو مويان اما وسائل ادو يريرون قيمه لهين هذه هاي واحترج هذه لو قياسيو اي ليمونسيتي دو ريزلتا سون لو 3 ميزور دو جيني دو لوم اما وينيدا نتيجدو صدح لا شيء هذيهين صدح لا شيء لو قرتو انو نيهين عجيبه وما صدح شيء وانا ولد بلار نوين وعجيبه ايوه وسائل ما هيستو وحي يربو استعمالها وسائل شي سوى ررتها لكن نتيجه بدن ونتيجه بدن نبي وعالم كودن بو دينتي سي غارسيه
لبا وسائل ما هاي سبا منبر كي واي مساج كي مدينة لعن واي صلى الله عليه وسلم وهو هي قلبي وهي نول عليه أفضل الصلاة وأزكى التسليم وهو هي دلال وهو كجر ما بين كفاح وجهاد وصلاة وحج وعبادة وصدقة دلال بوهي نفي إيماني عقل بوهي صلى الله عليه وسلم مهيئة لما أنت الدين تسلام كالله قرد لها مركا دكتور دولار إيا مدفع إيا إيرو إيا العقبة الدين تسلام كما أنت لقدمية نبي قم حايستي مهيئة ما هيسن عليه الصلاة والسلام نلوش يسوحا هيد نلول لوين مهيئة مركا لقى هذا واحا ما هيسن لكن غزلتان نبي قم حقيقي وحوين عالم كودن بو ما أنت قارسيي مباديدي سي صلى الله عليه وسلم وحولي ألفونس لنقسين هدي صدح لا شيء لو قرتو نينك قيمها بدل له و هو يري كي اوزغا نبي محمد بو شغيا كي اوزغا كومباري ايمانما ان غران توم دي ليستوار مودرن محمد صلى الله عليه وسلم و يا رجا ما تجوغا عند النبي محمد لو قياسه لا غرب دغاي صلى الله عليه وسلم انتو مساج كمدينه فلسطين نبي افكار يا مبادي و انتو كشيكيه عمامده ما قادنا ما بخين مي مساجك مدينة فرشتو أفكار بو كورمي أفكارتو كورمينا إساقا حقيجي ودقاقي عليه الصلاة والسلام ميدانك لغاركو إساقا حقيجي صلى الله عليه وسلم فيكتوري قو حاشد الله باتنا منا والدي قد دوخي ما قد دايا مي وفيكتوري قو وصاحبكين صاحبكين فيكتوري قو هاو الله ودقرنا يا وكورمي يا نبي محمد تواضع عيسى علمي هان نبي القرآن كافر يو واخفض جناحك لمن اتبعك من المؤمنين دين عاق ورارعي با نبي الليل مؤمنين تدضحي كراعا رارعي لا مودستي لا سامبليسيتي وحيد كستم سوده وقف عادي أنه قبل قوين إلهي ما القرآن كفر وحكا ورمي تواضع النبي قال علمي النبي وهي واقع أوليه وحيري سي دي زوم فيني لي كونسولتي هدا النبي محمد دو يمادان سي وحي ويديا النبي بو شاغيا سي جوج لسي لا انفيرمي قاديغا النبي بو قادي كو شاغيا جوج وحيري قاديغا سي رغا قارو اسك دينين نيم بو دغيسني وحو هيا سي و شيغو لوتر ريغ اني كي كلنا وحو ديني انتو قسلو إنه كاسي وحي ويري وبريو اكوتي ان سيلانس اي بارل لو ديرنيي انتو اسكو ودا دغايستو ماركا هادلك لا ودا دمايستو اون بو كليغي هادلك قادانيو ودتكو اوغو دمبيني عليه الصلاه والسلام سابوش ايتي توجور ان تران دون بريير افكي شهاد يا جار صلاه اون بو افككو هي صلاه معناها دعاء يو اذكار اون بو افككو هي il s'occupe lui-même à traire ce brebis أريجي سي سجا مالي إنت الله وحيهم بشريعة إلسا سياتر إكوزي سيزابي عرضوا بريد ساري دركي سي سجا تراني إلجانا بلو لونتون كتروي لجور دجان مالمها رمضان كمالمها قاركود إساقو حسامين جري الوصال بلا أفر بلا عشاية بلا سحور أيوسون كيسكود بتحيي كواكي البردي سافورس إكي النفي بلو جان هبدأ أوين عليه نبي وسيدة بويري صلى الله عليه وسلم أمر خاتي ونحسن ما بين العلم والتطبيق نبي قال له شيء سوى حيود حيسي علمي يودقن بيود حيسي عليه أفضل صلاته وأزكى تسليم وقت جيب عن دارنيا مر خاتي صدق هذا يقول عليه وأنسك ديني بنتي جودا بيان ويمان ومحب بنتي جودا به نبي قال تطبيق يسي عملي قال هاي علمي يودين تود بقي تلمع محولها تلمع تكوبة نبي قال تطبيق يسوحها وحلا إلى فوري فوري instantaneous immediate مركو وحشاغو سلام مركابه ودقن قرني عليه الصلاه والسلام تطبيق فوري الهي با فري اسلام مركابه نبي ودقن قرني عليه الصلاه والسلام وما كانين انا وداوارني فري لكن ما انت وغيرها ما سنه هاي يقرا لي هذا يدك يغوريا مي وخي هو شيغو نبي هو اسغا ددك او غوريني صلى الله عليه وسلم صلاه بو شيغي سنا اسغا بلا بي نبي عمر تلمامي ومناسكتي نبي سغا تلمامي عليه الصلاه والسلام نبي صون محمد عليه الصلاه والسلام ايضا الحجيه اي نبي صحابتي فريو دوني انو كدادعيو ان قفكم مركو مسافري هي وصون كيس جبين كرو صلى الله عليه وسلم
saxaabada rag qaar baa rumaysan waayay. Aisha waxay tiri nabiga calayhi salaatu wasalaam intuu caano loo soo dhisaa loo keenay.